دعائے ظہور حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم قل لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم مناصر مدلیلم وعینہ حتا تسکنہ ارزقہ تعاون و تمت یہو فیحا طویلا۔ یا رب محمد وال محمد، رب صلی علی محمد وال محمد و اجل فرج آل محمد، اللہم صلی علی محمد وال محمد۔ نعرہ تکبیر، ماشاءاللہ، کافی احباب صفِ آزاد تشریف فرماؤ، اللہ علی محمد خالق بلند آواز رم نام چو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، سارے مل کے عبادت کرو، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمنہ تے لانت، دو جہانہ دی مالک سین دے دشمنہ تے لانت۔ سب تو پہلے دعا مگدہ مالک کون و مکان تو اڈا اس مقدس دربار اسٹور آیا قبول و قدور فرماون، بانیان دی پر خلوص پھوڑی بچھائی، زاکرین دا پڑے پڑایا میں حکیر دی نوکری، زہرہ دا کریم بچڑا پڑے پاک دربار اس قبول و قدور فرماون۔ میرے مالک میرے خالق، بہت بڑی دعا منگن لگا، بڑا قبولیت دا وقت ہے، سارے رل کے مومنین مومنات آمین آکسو۔ میرے اللہ تمام مومنین مومنات انہوں نواب کربلا، خلیل کربلا، سخی امام حسین بادشاہ دے روزے دی زیارت نصیب فرما۔ میرے اللہ ساڑے حقیقی وارش وارش زمانہ دا ظہور جلد فرما، سانویش قابل بنا جو اسی اپنے بارویں امام دے متھے لگ سکی۔ زندہ و سلامت رو، جتنا اتنا ذہن آج چودہ دا مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو۔ اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات، ماشاءاللہ میرے سامنے ذہین اور فہیم حضرات تشریف فرماؤ، اجازت صحیح نوکر شروع کریے۔ وہ دل میلا ہے جس میں ہو عداوت آل احمد کی، کڑی زندگی ہوئے، زندہ و سلامت رہو۔ ایک منٹ بھی جناب دا ضائع نہیں کرنا، تو سجیوے جو میں میرے نال توجہ کرنی ہے، میں نوکری دے انداز ہوں، لیکن اپنے ٹائم دے اندر میں انشاءاللہ جناب نو سلام کرنے۔ بسم اللہ ظفر شہد۔ وہ دل میلا ہے جس میں ہو عداوت آل احمد کی، پچھلے غور کرو، وہ دل میلا ہے جس میں ہو عداوت آل احمد کی، پھر لمے یار جلدی کریں، تیری زندگی ہو، بیٹھ جا بیٹھ جا، ایک صلوات پڑھ دیو باواز بلند۔ وہ دل میلا ہے جس میں ہو عداوت آل احمد کی، اگلی سطر میں پڑھنی نہیں، مومنین دے دلاں تے نقش کراں، سر چاو حلالیو۔ وہ دل میلا ہے جس میں ہو عداوت آل احمد کی، ولا سے جو معطر ہو وہ من میلا نہیں ہوتا۔ کیا بات ہے، نہ ہتھم سلام ہے سیدہ راضیو، میں بسم اللہ کراں۔ وہ دل میلا ہے جس میں ہو عداوت آل احمد کی، ولا سے جو معطر ہو وہ من میلا نہیں ہوتا۔ سرجہ میں ولا سے جو معطر ہو وہ من میلا نہیں ہوتا، کفن میں اس لیے ہم کربلا کی خاک رکھتے ہیں کہ اس مٹی سے مٹی میں کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ، سارے حلالی مل کے حیدری، سبحان اللہ، مالک سلامت رکھے جی، کہ اس مٹی میں مٹی سے کفن میلا۔ اجازت دے سائیں نوکری شروع کراں، سونی چھلک دیو اس حلوات پڑھو باواز بلا۔ مجمع ڈھیر سارا ہے،
ਸਲਵਾਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਯਾਦ ਹੈ, ਬਾਬਾ ਜੀ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ। ਆਊਜ਼ ਬਿੱਲਾਹ ਸਮੀਉਨ ਅਲੀ ਮਿਲ ਮੁਤਾਲਿਲ ਜੱਬਾਰ ਹਕੀਮ ਇਮਨ ਸ਼ਹੀਦਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਸਲਵਾਤ ਅਸੌਲਾ اشرف الانبیاء والمرسلین صلوات علی سے بغض کو تو نے اصول سمجھا ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਾਅਦਾ ਵਫਾ ਹੋ ਗਿਆ ਠੀਕ ਹੈ ਸਹੀ ਬੜੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਹੋ ਗਈਆਂ ਜਿਤਨੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਚਾਰ ਸਤਰਾਂ ਸੁਣਾ ਕੇ ਮਜ਼ੀਦ ਅਕੀਦਤ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫਾ ਕਰਾਂ ਅਲੀ ਸੇ ਅਲੀ ਸੇ ਬੁਗਜ਼ ਕੋ ਤੂਨੇ ਉਸੂਲ ਸਮਝਾ ਹੈ ਭਾਈ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖੇ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਆਏ ਬੈਠੇ ਮੇਰੇ ਬਾਅਦ ਜਿੰਨਾ ਪੜ੍ਹਨਾ ਦੇਖਿਆ ਮੇਰੇ ਪਾਸੇ ਅਲੀ ਸੇ ਬੁਗਜ਼ ਕੋ ਤੂਨੇ ਉਸੂਲ ਸਮਝਾ ਹੈ ਔਰ ਗਾਸਿਬੋਂ ਕੋ ਵੀ ਗੁਲਸ਼ਨ ਕਾ ਫੂਲ ਸਮਝਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਆਵੇ ਬੋਲੇ ਜ਼ਰੂਰ ਭਾਈ ਔਰ ਗਾਸਿਬੋਂ ਕੋ ਵੀ ਗੁਲਸ਼ਨ ਕਾ ਫੂਲ ਸਾਰੇ ਬੋਲੋ ਔਰ ਗਾਸਿਬੋਂ ਕੋ ਵੀ ਗੁਲਸ਼ਨ ਕਾ ਫੂਲ ਸਮਝਾ ਹੈ ਤੇਰੇ ਜ਼ੋਰ ਸੇ ਬਿਹਤਰ ਹੈ ਕਾਫਿਰੋਂ ਕਾ ਗੁਮਾਓ ਜਿਨ੍ਹੋਂਨੇ ਸੋਤੇ ਅਲੀ ਕੋ ਰਸੂਲ ਸਮਝਾ ਹੈ ਆਏ ਹਾਏ ਹਾਏ ਸੈਯਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਸਾਰੇ ਬੋਲੋ ਮਿਲ ਕੇ ਆਏ ਦਰੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਕਰਾਂ ਮਾਲਿਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਹੋ ਪਏ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਬਾਦ ਹੋਵਣ ਜਿਤਨੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਸਹਿਬ ਹੈ ਦਰੀ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਬੜੇ ਰੰਗਲਾ ਆਵਣ ਤਵਜੋ ਹੈ ਨਾ ਸਹੀ ਚਾਰ ਸਤਰਾਂ ਹੋਰ ਪੜਾਂ ਅਸਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੰਨਿਆ ਏ ਉਹ ਬਾਰਾਂ ਦੇ ਬਾਰਾਂ ਸੈਯਦ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਕੌਲ ਹਿੱਕ ਫੇਲ ਹਿੱਕ ਆਓ ਇਮਾਮ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰਾਂ ਇਮਾਮ ਅਸਲ ਮਾਨੇ ਦੇ ਵਿੱਚ ਕਿਸ ਨੂੰ ਆਦਿਨ ਇਮਾਮ ਆਜ ਕੀ ਦੁਨੀਆ ਮੇ ਆਮ ਬਨਤੇ ਹੈ ਤਗੜੇ ਇਮਾਮ ਆਜ ਕੀ ਦੁਨੀਆ ਮੇ ਆਮ ਬਨਤੇ ਹੈ ਹਰ ਇਸ ਲਾਲ ਚੀ ਜ਼ਰ ਕੇ ਗੁਲਾਮ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹਰ ਇਸ ਲਾਲ ਚੀ ਜ਼ਰ ਕੇ ਗੁਲਾਮ
بنتے ہیں نبی کے پاک پسینہ سے سب رسول بنے، خدا کے نور سے بارہ امام بلد. آئے آئے پڑھ زندگی ہو مولا در عظیم عطا فرم، بڑی مہربانی مالک، تو سلامت رکھے، زندہ ہو سلامت رہو. لو جی قصیدہ میرا دل چاہتا ایک دو شعر میں تمہیں کلے سناوا، ٹھیک ہے جی. وہ بعد اگر تسا طبیعت ملائی تو ایک اور قصیدہ، ٹھیک ہے جی. پڑھیے قصیدہ، ایک دو بھائیوں کا حکم بھی ہے جڑا میں پورا کرنا چاہنا. ساڈے دوسرے بیراوا ایک نعت پڑھی ہے، اس نعت کا ترا مصرا پڑھ کے وہ بعد اپنا اور تہاڈا عقیدہ پڑھنا ہے. میرے عقیدے دے نال جاندا عقیدہ رلیا ملیا، وہ واسطے بولنا واجب نہیں اوجب ہے. پڑھیے قصیدہ جناب، ایک سونی سلوات پڑھو بابا سے بلند. نانا بابا قصیدے والی سلوات پڑھو. ہاں میں لجپالا دے آخ دیو سبحان اللہ، پچھلے بولو اگلے ہی بولو مل کے بولو زندگی دراز ہوئے. میں لجپالا دے لڑ لگیاں میرے تو غم، پرے رہندے توجہ ہے سہی، ولائے علی دا نشا ہو ویسی توجہ کرنی ہے. میں لج پالا لڑ لگیاں میرے تو غم، پرے رہ دے میری آسا امیدا دے صدا بوٹے ہرے رہ. شاباش بھائی، نہ ہاتھوں سلام ہے، سید راضی ہوئے امام زمانہ وڈے رنگ سارے سارے مل کے حیدری امام زمانہ بڑے رنگ لاون. میں لجپالاں دے لڑ لگیاں میرے تو غم، انہاں نوں جگانا زندگی دراز ہوئے توجہ کرنی ہے. نعت میں پڑھتا کھڑا، ہاتھ انہاں نے بندے ہوئے زندگی دراز ہوئے. مینوں اس ممبر دی قسم ہے جڑے ہاتھ 14 دے فضائل وچ بلند ہوندے نا کسے کمینے دے محتاج نہیں ہوندے. علی والے تشریف فرماؤ، توجہ کرنی. میں لجپالاں دے لڑ لگیاں میرے تو غم، سارے بولو یار میرے تو غم، پرے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے، صدا بوٹے ہرے رہندے. ایوں کجا کھڑا جانا اپنا اور تہاڈا عقیدہ پڑھنا جانا. غم شبیر دل وچ ہے میرے تو غم، پرے نہیں ریاتی نمبر نہ پاس ہونے کا مدر جعفری آدی نہیں، سر چو ہلا لیو. غم شبیر دل وچ ہے میرے تو غم، پرے رہ دے علم غازی دا گھر تے ہے تائیوں دشمن سڑے رہ. شاباش، ان ہاتھوں نو سلام ہے، سارے حلالی مل گئے حیدری زندگی ہوئے. امام زمانہ بڑے رنگ لاون، کیا بات ہے، تسن ہی ہو پئے تہاڈی زندگی ہو. میں بسم اللہ کراں، آؤ جی بسم اللہ کراں، توجہ ہے صحیح. علم غازی دا گھر تے ہے، بسم اللہ، علم غازی دا گھر تے ہے تائیوں، آؤ بسم اللہ، توجہ ہے صحیح.
پڑھیے شیر. عالم غازی دا گھر تے ہے تائیوں دشمن, بولو یار تائیوں دشمن سڑے رہندے. سر چو حلالیو جتنے تشریف فرماؤ. بہت بڑی بات کرن لگا اج, میں اج بھی دورے حاضرہ دی گل کر رہے ہیں. اج میرے مولا دا زلجنا نکلے ہوئے نا, کئی لوگ ویکھ کے ایویں ڈے دین رات تبدیل کر دین, ایویں گل ہے نا. بولو میں دسنا چاہنا وہ کون ہیں تے کنا وچوں ہیں. سر چاو حلالیو ڈگا میرے پاس جڑے کربو شاباش. کیا بات ہے, سید راضی ہوئے مل کے حیدری. بسم اللہ کرم تسان نیو پے امام زمانہ وڈے رنگ لاون. سر چو حلالیو لو جی, ہوں پڑھنا نہیں شیر, علی والیاں دے دلاں تے نقش کرا. ٹھیک ہے میرے پاسے پتر اونا دیس جگ تے شبی تو وی, بولے جی شبی تو وی ڈرے رہندے. کوئی تولیو تشریح نہیں کرنا چاہندا, ہو ڈائریکٹ جناب نو سے سنا وا جتنے تشریح فرماؤ. نبی دی نعت سندا ہے حدیث مصطفیٰ, سن لے جنہ دے دل چ حیدر نہیں او جیندے وی مرے. سلام نعتاں سارے بولو حیدری. تہاڈی زندگی ہوے سب دا ارادہ دوبارہ پڑھیے سارے مل کے حیدری. امام زمانہ وڈے رنگ لاون تساں نہیں ہو پے, تہاڈیاں نسلاں آباد ہون. جی میں نوکراں پچھلے دا ارادہ ہے, دوبارہ پڑھیے جناب سارے مل کے بولو حیدری. نبی دی نعت سندا ہے حدیث مصطفیٰ, سن لے جنہ دے دل چ حیدر نہیں او جیندے وی مرے. تہاڈیاں نسلاں آباد ہوں. لو سہی قصیدہ ایک ہور سناوا, پڑھیے قصیدہ تہاڈیاں زندگی ہوں. امام حسین تو وسدہ رکھے قصیدہ امام حسین دی شان دا, زہرا دلال دی عصمت سناوا, شان سناوا, توقیر سناوا. میرے حسین دی عصمت کیا ہے دیکھا میرے پاس. ہاں درود کی درود کی سجود کی امان ہے فاطمہ کے واسطے قرآن ہے یہ وجود انبیاء کی جان ہے میرا حسین. سید راضی ہوئے جی, کیا بات ہے سارے بولو حیدری. جڑے لفظوں دے خریدا رہ بیٹھے ہو گل انہاں مومنین دے نال ہے. سر چو حلالیو درود کی سجود کی امان ہے فاطمہ کے واسطے قرآن ہے یہ وجود انبیاء کی جان ہے.
ਕੌਣ? ਮੇਰਾ ਹੁਸੈਨ, ਰਦੀਫੇ ਰੈਪੀਟੀਸ਼ਨ ਹੈ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕਿਆ ਹੈ, ਸ਼ਾਨ ਕਿਆ ਹੈ, ਤੌਕੀਰ ਕਿਆ ਹੈ? ਆਓ ਸਰ ਚਾਹੋ ਹਲਾਲੀ ਉਹ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾਂ, ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੀਮਤ ਦਾ ਸ਼ੇਰ ਜਾਣ ਵਾਲੇ ਵਾਲੇ ਉਹ ਤੁਸੀਂ ਕਿਤਨੀ ਕੁ ਦਾਤ ਦੇ ਸੋ ਤੇ ਹੱਕ ਅਦਾ ਹੋ ਸੀ, ਠੀਕ ਹੈ? ਮੇਰੇ ਪਾਸੇ ਮੇਰਾ ਹੁਸੈਨ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ, ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕਿਆ ਹੈ? ਆਇਤੋਂ ਕੇ ਸਾਥ ਸਾਥ ਹਾ ਸਫਰ ਰਹਾ, ਇਸਕਾ ਕਾਫਿਲਾ ਜਹਾਂ ਮੇਂ ਭੀ ਅਮਰ ਰਹਾ। ਜਾਗਣੇ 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 ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋਵੇ। ਤੁਸਾਂ ਨਹੀਂ ਹੋ ਪਏ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕਿਆ ਹੈ? ਆਇਤੋਂ ਕੇ ਸਾਥ ਸਾਥ ਹਾ ਸਫਰ ਰਹਾ, ਇਸਕਾ ਕਾਫਿਲਾ ਜਹਾਂ ਮੇਂ ਭੀ ਅਮਰ ਰਹਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ! ਨਾ ਨਾ ਨਾ, ਮੇਰੇ ਨਾਲ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਹੈ, ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ। ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕਿਆ ਹੈ? ਅਜ਼ਮਤ ਹੁਸੈਨ ਕਿਆ ਹੈ? ਸਰ ਚਾਹੋ ਹਲਾਲੀਓ, ਆਇਤੋਂ ਕੇ ਸਾਥ ਸਾਥ ਹਮ ਸਫ਼ਰ ਰਹਾ, ਇਸਕਾ ਕਾਫਿਲਾ ਜਹਾਂ ਮੇਂ ਭੀ ਅਮਰ ਰਹਾ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਜਿਹੜੇ ਬੋਲੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ, ਜਿਹੜੇ ਅਜੇ ਤੱਕ ਨਹੀਂ ਬੋਲ ਸਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਨਾਰਾ ਲਾਈਏ। ਦੇਖਿਆ ਮੇਰੇ ਪਾਸੇ ਤਵੱਜੋ ਕਰਨੀ ਹੈ ਜੀ, ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਫਜ਼ਾਇਲ ਦਾ ਸ਼ੇਰ ਪਿਆ ਪੜਦਾ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਫੌਜਾਂ ਆਉਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈਆਂ, ਕਿਸੇ ਪਾਸੋਂ 10,000 ਦਾ ਲਸ਼ਕਰ, ਕਿਸੇ ਪਾਸੋਂ 20,000 ਦਾ, 30,000 ਦਾ ਲਸ਼ਕਰ, ਯਾਰ ਜਿਹੜੇ ਗਾਜ਼ੀ ਦੇ ਨੌਕਰ ਆ ਬੈਠੇ ਉਹਨਾਂ ਦੀ ਮਹਿਰਾਜ ਕਰਾਵਾਂ। ਫੌਜਾਂ ਆਉਂਦੀਆਂ ਰਹੀਆਂ, ਆਲੀ ਹਸੈਨ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਦੇ ਕੋਲ ਆਏ, ਅੰਮਾ ਮੈਦਾਨ ਦਾ ਹਾਲ ਤਾਂ ਸੁਣਾਓ, ਮੈਦਾਨ ਦਾ ਕਿਹੜਾ ਹਾਲ ਹੈ? ਬੱਜਣਾ ਕਿਸੇ ਪਾਸੋਂ 10,000 ਦਾ ਲਸ਼ਕਰ, ਕਿਸੇ ਪਾਸੋਂ 20,000 ਦਾ, 30,000 ਦਾ ਲਸ਼ਕਰ ਪਿਆ ਦੇ ਸੈਨ ਨੇ। ਅੰਮਾ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇ ਆਸਾਰ ਡਿੱਠੇ ਨੇ। ਆਲਮਾ ਗੈਰੇ ਮੌਲਮਾ ਬੀਬੀ ਨੇ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਲਗਾ ਮਤ ਕੇ ਮਾਂ ਨੂੰ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਏ, ਅੰਮਾ ਘਬਰਾਓ ਨਹੀਂ। ਯਾਰ ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ਾਂ 'ਤੇ ਖਰੀਦਦਾ ਰਹਿ ਬੈਠੇ ਹੋ, ਘਬਰਾਓ ਨਹੀਂ, ਘਬਰਾਓ ਨਹੀਂ, ਘਬਰਾਓ ਨਹੀਂ, ਜੋ ਖੁਦਾ ਕਾ ਘਰ ਹੈ ਘਰ ਹਮਾਰਾ ਹੈ, ਇਨਕੇ ਸਾਥ ਨਸਲੋਂ ਪੇ ਵੀ ਡਰ ਹਮਾਰਾ ਹੈ। ਬੋਲੋ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬੋਲ ਸਕਦਾ ਹੈ ਦਰੀ। ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਵੱਡੇ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਸੈਯਦਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਤੁਸਾਂ ਜੀਓ ਪਏ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਬਾਦੋਂ, ਅੰਮਾ ਘਬਰਾਓ ਨਹੀਂ, ਘਬਰਾਓ ਨਹੀਂ, ਘਬਰਾਓ ਨਹੀਂ, ਜੋ ਖੁਦਾ ਕਾ ਘਰ ਹੈ ਵੋ ਘਰ ਹਮਾਰਾ ਹੈ, ਇਨਕੇ ਸਾਥ ਕਰੋ ਸਰ ਜਾਓ ਬਈ। ਕਰ ਕਤਾਉਲ ਨਾ ਸਾਹਮਣੇ ਬੇਣੀ ਦੇ, ਤੁਹਾਡੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਉਮਣ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ, ਕਿਆ ਰੂਹਾਨੀਅਤ ਤੇ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮੌਲਾ ਤੁਹਾਡਾ ਪੁਰਸ਼ਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਕਰਕੇ ਖੰਜਰ ਚਲਾਏ,
سید رو کے آدم مرید آ گئی کول میں نے نہ ہاتھ زلفا وچ کر لے ماتم بھائی کر لے ماتم جی جی میں نو کرا سید رو کے آدم مرید آ گئی کول میں نے نہ ہاتھ زلفا وچ جی بابا میں نو کرا کار کتال نا سامنے بھیڑی تے کانڈ کر کے خنجر چلائے مڈی دی آ گئی کول مڈی نا ہاتھ زلفا وچ مڈی دی آ گئی ماتم کرنا مڈی دی آ گئی کول مڈی نا ہاتھ زلفا وچ میں بسم اللہ کرا تھوڑی دھیان دے پردے ہو جی بابا میں نو کرا میں بسم اللہ کرا او میں کی کرنا اس دنیا جت نہیں عباس بزرگاں نوں ممبر دیواں جی میں بسم اللہ کرا تہاڈیاں دھیاں تے پردیاں میں کی کرنا اس دنیا تے جت نہیں آپاس اور شدہ وین سنا وا جڑے اجے تک نہیں عبادت کر سکے ہر پتھر تے تیر دا زخمی سید تے کربل دی خاک تے بگ آیا خنجر نہ جے تائی گردن تے شابین تو ڈہدا باد نہیں دیا انہوں پہ